جاويد عثمان بجاراڻي جي رپورٽ موجب ناپرڪوٽ ڀرسان ناپرڪوٽ ٿاڻي جي حد پير بخش شجرا واري علائقي مان ٻه هفتا اڳ رات جو زمين تان هٿياربندن هٿان اغوا ٿيل ڳوٺ پير بخش شجرا واسي مشتاق جعفري ۽ ڳوٺ پسند جعفري واسي هزار خان جعفري کي S S P Shikarpur Amjad Ahmed Shaikh جي هدايتن تي ضلعي شڪارپور ناپرڪوٽ پوليس تعلقي خانپور جي ڪچي ۾ خفيه اطلاع تي ڪارروائي ڪري ڏوهارين سان مبينا مقابلي بعد بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس ذريعن موجب ڏوهاري پوليس جي خوف کان مغوين کي هڪ هنڌ کان ٻئي هنڌ منتقل ڪري رهيا هئا ته پوليس خفيه اطلاع تي ڪارروائي ڪئي. دوران پوليس ڪارروائي ڏوهارين ۽ پوليس ۾ مبينا فائرنگ جي ڏي وٺ ڏوهاري پوليس جو گهيرو تنگ ڏسي مغوي کي ڇڏي انڌير جو فائدو وٺي فرار ٿي وڃڻ ۾ ڪامياب ٿي ويا. ڪارروائي ۾ حصو وٺندڙ پوليس مغوين کي پنهنجي تحويل ۾ وٺي شڪارپور ايس ايس پي آفيس منتقل ڪيو. هوڏانهن مغوين جي وارثن کي مغوين جي بازيابي جو اطلاع ڏنو ويو، مغوي جا وارث ايس ايس پي آفيس شڪارپور پهتا. پوليس بازياب ڪرايل مغوي کي وارثن حوالي ڪري ڇڏيو. ٻئي طرف مغوين جي گهر پهچڻ تي خوشي وارو ماحول آهي. آخر ۾ ياد رهي ته نامعلوم هٿياربندن ٻه هفتا اڳ ناپور ڪوٽ ٿاڻي جي حد پير بخش شجرا واري علائقي مان زمين ۾ پاڻي ڇوڙ ڪرڻ دوران ٽن نوجوانن کي هٿيارن جي زور تي اغوا ڪيو هو. هٿياربند نوجوان عابد جعفري کي رستي ۾ ڇڏي ٻن نوجوانن مشتاق جعفري ۽ هزار خان جعفري کي هٿيارن جي زور تي اغوا ڪري ڪچي طرف کڻي فرار ٿي ويا هئا. ٻنهي مغوي نوجوانن کي ضلعي شڪارپور ناپور ڪوٽ پوليس باحفاظت بازياب ڪرائي ورتو آهي.